مستري وبرا راه تم يا جار ياك من تما ها وبرا انا وبرا كرلتي هيدروليك مشيتاي هاي فاس ور चालवाय सांगितलंय ना هاي فاس ला उडतो आपल्याला माहित आहे की टिक मला ह्याला ये कोणसाटा कराय जरी पलटी असली तर उडती ह्याला هاي فاس مولي أصل جاودة تولي خير مولي أنا كتير ما قايل